بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خوش ہیوے؟ تکڑے وے؟ طبیعت تہاݙی ٹھیک ہے؟ سارے سڄݨاں دا، سنگتاں دا کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے نا؟ خوش باش ہیوے؟ اشاک ہیوے؟ موٹے وے؟ ݙنڈے وے؟ تکڑے وے؟ کیویں گزردی پئی زندگی؟ کیویں گزردا پئے ویلھا؟ دل سمجھ کھݙوݨا کھیݙ ودا، ایندے بھنݨ دا خاص خیال کریں۔ جݙاں دل کولوں دل رڄ پووے، ہینکوں دلبر اپݨے نال رکھیں۔ جݙاں وقت نماشاں ویڑھ ونڄے، ہینکوں سمجھ تے ݙیوا ٻال رکھیں۔ تیݙے کم دی چیز منور ہیں، ہینکوں دلبر اپݨے نال رکھیں۔ مارکا، میݙے او سڄݨ، میݙے او سنگتی، جیڑھے حالی ہݨی اٹھے ہوسن، ناشتہ پئے کریندے ہوسن یا ول سئیں حالی وی آلس گھدی پئے ہوسن، انہاں دوستاں سانگے مارکا، اٹھی پوو، سویل تھی ڳئے، کیونکہ اللہ سئیں دا اساں شکر ادا کریسوں، اللہ سئیں تساں اساں سارے دوستاں کوں ہک نواں ݙیہاڑا ݙیکھݨ نصیب کیتے۔ اڄ کیونکہ 20 ذوالحج سن 1443 ہجری، جݙاں جو 20 جولائی سن 2022 اتے ݙیہاڑا تھی ڳئے سئیں اڄ ٻدھ دا۔ ݙیکھو نا، ݙیہاڑے بھڄدے ویندن، دھرکدے ویندن، ساکوں پتہ نہیں پیا لڳدا، اساں خیال نہیں پئے کر سڳدے۔ اور کیا حال ہے سئیں؟ پہلے پہلے دعا منگوں انہیں مریضاں سانگے۔ کہیں کوں اگر کوئی کوسا وی ہے نا تھوڑا جا، یا ول کوئی امب کھادی ودا ہوسی تے ڈھیر سارے، کہیں کوں ہوندن پھلوئے، کہیں کوں ہوندن پھلوکڑیاں۔ پھلوکڑیاں حالی نکیاں نکیاں نکلدیاں پیاں ہوندن، اور پھلوئے اتنے وݙے ہوندن کہ بندہ کہیں ویلے نک سڄئی ودے، کہیں ویلے اکھ سڄئی ودے، کہیں ویلے ڳل تے پھلوا نکتا پئے، کہیں ویلے ہتھ تے پھلوا نکتا پئے۔ اور پھلوکڑیاں نکیاں نکیاں کہیں ویلے سر تے نکتیاں پن، کہیں ویلے ہتھیں تے نکتیاں پن۔ تے ایندی وجہ اے ہوندی ہے کہ کجھ بندے تاں امب کھاوݨ توں پھلوے نکل پمدن، کہیں کوں ہنالے دی وجہ توں، گرمی دی وجہ توں، اکرس دی وجہ توں، ٻڑکے دی وجہ توں۔ مارکا، جیں ویلے پھلوہے کچے ہوون نا، انہیں کوں آپ آپریشن نہ کیتا کرو، آپ انجینئر ڈاکٹر نہ بݨیا کرو۔ بعض اوقات اساں کیا کریندے ہیں، ایویں پھلوا منہ بݨائی کھڑے تے اساں سوئی مار ݙیندے ہیں، ول او پھس پوندے، ساکوں پریشانی تھیندی ہے۔ ہیں ویلے انہاں دوستاں سانگے دعا، جیڑھے راہوں پندھوں ویندے پن سئیں روزی روٹی کرݨ۔ سویل کوں ہر بندہ ایہو آس گھن تے ویندی کہ اڄ ݙیہاڑی لڳسے، کوئی مزدوری تے ویندا پئے، کوئی فیکٹری ویندا پئے، کوئی دکان تے ویندا پئے، کوئی کہیں وی جاہ تے ویندا پئے، ہوندے سانگے دعا ہن، اللہ سئیں اوکوں حلال دی روزی نصیب کرے، تاکہ او سکھا تھی تے اپݨے ٻالاں سانگے گھیو، کھنڈ، چاہ پتی، لوݨ، مرچاں، چاول، چھولے، ساریاں چیزاں گھن سڳے۔ اور شام کوں ٻیا تاں ٻیا دا نا ٻالیں سانگے کوئی ہک ݙو فروٹ وی گھن۔ مہنگائی تاں اتنی تھی ڳئی ہے، غریب بندہ اپݨی ہک ݙیہاڑی دے وچ کیویں کیویں سئیں پورا آ سڳدی۔ اور اے ساریاں مشکلات ہوندن خاص طور تے مزدور افراد کیتے۔ تاں انہاں لوکاں توں، صاحب حیثیت توں ایہا ڳالھ ہے کہ مارکا، جیڑھا کوئی مزدور تہاݙے کنے آندے، اوندا خیال ڈھیر کیتا کرو، اوندا دھیان ڈھیر کیتا کرو۔ اور اللہ سوہݨے دی ونڈ ہے، کہیں کوں کہیں رنگ اچ رکھیس، کہیں کوں ݙیوݨ والی لائن اچ کھڑا کر ݙتس، کہیں کوں گھنݨ والی لائن اچ۔ اور او ساکوں شکر ادا کرݨا چاہیدا ہے جو اللہ سئیں ساکوں ݙیوݨ والی لائن اچ کھڑا کیتس۔ اور انہاں لوکاں توں پچھو جیڑھے محتاج ہوندن، شودے پریشان ہوندن۔ اللہ سئیں کہیں کوں کوئی معذوری نہ ݙیوے۔ مارکا، اے ݙسو کہ معصوم ہݨ کجھ پھیر کھا ہے نا، معصوم ہݨ چنڳا تھی ہے، تے معصوم دی ڳالھ ہووے تے امب دی ڳالھ نہ ہووے، پنڈو دی ڳالھ نہ ہووے، ڄموں دی ڳالھ نہ ہووے، اے سارے ہݨ مکدے ویندن وے۔ ول نہ آکھیں جو مارکا کہ ڄموں مک ڳن سئیں، پنڈو مک ڳن۔ پنڈو ڈھیر ساریاں سئیں متاثر تھن ہیں مینہ وسران دے وچ، اور ڈھیر ساریاں سئیں ججے والے پاسے جیڑھیاں پنڈو ہوندیاں ہن، او ڳل تے اٹا تھی ڳن سئیں، اور کھاوݨ دے ݙاہ دیاں کوئی نہیں رہ ڳیاں۔ مارکا، تساں اے ساکوں ݙسو کہ اگر تساں اپݨے دوستاں کنے، سڄݨاں کنے، سنگتاں کنے ویندے پئے وے، دوستاں کنے، تاں ضرور سئیں انہاں سانگے اے جیویں اڄ کل دی سوکھڑی ہے، پنڈو دی ہک ٹوکری گھن گھنݨی ہے، یا ول سئیں ڄموں گھن گھنݨ۔ ڄموں ہݨ تاں ایویں کھاکھڑ باکھڑ آ بچن سئیں، ڄموں بالکل تھوڑے آ بچن۔ اور شہریں دے وچ ٻیٹھے ہوئے سارے دوست ایہا التماس کریندن، ہاں سئیں، کہیں زمانے تہاݙے پاسے ڄموں ہوندے ہن، پنڈو ہوندے ہن، پنڈو دے دڑ لڳے پئے ہوندے ہن، تے انہاں دوستاں کوں ݙسوں سئیں کہ واقعی اے سارا جیڑھا ہک ججہ عباسیاں ہے، جیڑھا سئیں اتھاں پورے سئیں کھجیں دے باغ ہن، ونکو ونکی دی، وݨ وݨ دی کاٹھی ہے اتھاں، اور وݨ وݨ دی اتھاں پنڈ تہاکوں مل ویندی ہے۔ اور اتھاں ہیں ویلے گندوڑے وی شروع تھی ڳئن۔ اور پہلے اپݨے دوستیں کوں ݙسیندا ڄلساں گندوڑے ہوندے کیا ہن۔ گندوڑے اے ہوندن جیڑھے سئیں پکدے کوئی نہیں، وݨوں کوئی نہیں تھئے کھڑے ہوندے، ایویں پیلے ہوندن۔ ݙوکے وی کوں آکھدن، کوئی کوئی کوں گندوڑے آہدن۔ اور انہاں گندوڑیں کوں اساں ونڄ تے گھن تے امدے سے۔ کجھ رتے ہوندن گندوڑے، کجھ پیلے ہوندن۔ جیڑھے رتے ہوندن سئیں اوکوں او مرکݨی کھجی وی آکھیا ویندے، مرکݨی کھجی ہوندی ہے، ݙاڈھی کھاوݨ دی چنڳی ہوندی ہے۔ تے ڈھیر بندے ایہا ڳالھ کریندے سئیں، اے جیڑھے ݙوکے ہن نا، گندوڑے کھاوݨ دے نال گندوڑے ایویں ڳلے کوں پکڑ ویندن، ساہ کوں پکڑ ویندن، گندوڑے تھوڑے کھادے کرو۔ تے جیڑھے لوک ول گندوڑے گھن تے ویندن، انہاں کوں تھوڑا جیہا، اے وی ہک اٹکل ہے، جیڑھے گندوڑے گھن تے ویندے وے، کہیں شے دے وچ کوئی مثال طور تے ٻالٹی ہے، کوئی دیڳڑی ہے، کوئی تھال ہے، اوندے وچ سٹ تے تھوڑا جیہا لوݨ ݙے تے اتوں کپڑے دے نال اوکوں سئیں بالکل بند کر ݙیویندے، اونکوں آ ویندے دم۔ اور سویل جیویں اٹھسو، او پنڈوں سئیں ساریاں لوݨیاں تھیاں پیاں ہوسن، لوݨ آیاں پیاں ہوسن۔ تے کجھ ایویں کریندن کہ اتے دھپ تے چا سٹیندن کہ ٻک ہک لاپے، ݙو لاپے، جیویں او وݨوں تھیسن، انہاں پنڈوں کوں اساں چا گھنݨا ہے۔ اے تاں ہوندا سئیں پنڈوں کوں پال ݙیوݨ دا طریقہ کار۔ تے کجھ ول ایں کریندن سئیں، پنڈوں او ڄاݨے پکن پیاں، جیجھیاں تھن، او بالکل ایویں ٻڈھڑیاں تھی ویندن، کٹھیاں تھی ویندن۔ تے ول انہیں کوں اساں تھوڑا جیہا ٹاکی شاکی مار تے انہیں پنڈوں کوں کیا سئیں سانبھ رکھیندوں، تاکہ اڳی تے ول ماہ رمضان دے وچ یا ول اڳی تے جیویں روح تھیسے گھر دے وچ پنڈوں پیاں ہوندن چا۔ اے ساریاں پنڈوں ہوندن سئیں۔ اچھا، کجھ بندے آہدن سئیں، اے وݨوں ݙنگوں پنڈوں، وݨوں ݙنگوں انہیں کوں ݙسوں، وݨ ہوندی ہے تے کجھ ݙنگ ہوندی ہے۔ کوئی تھوڑی جیہی ایویں پکی پئی ہووے تاں اونکوں وݨوں ݙنگوں آہدن سئیں۔ تے کوئی بالکل ایویں نا سئیں آہدن سئیں ݙاڈھی پکی پئی ہووے پنڈ تاں ول اے سئیں ݙیکھو نہیں، ݙاڈھی سوہݨی پنڈ بݨی پئی ہے، بالکل اے سئیں پک ڳئی ہے پنڈ۔ اے اکثر پنڈوں اے جیڑھا پکیاں ہوندن، ہک ادھ ݙینہہ تک کھاوݨ دے ہوندن، لیکن وݨوں ݙنگوں کوں تساں کھا سڳدے وے۔ کوئی وݨوں جیڑھی ہوندی ہے، کجھ کچی ہوندی ہے تے کجھ پکی ہوندی ہے۔ تے باقیاں جیڑھیاں ہوندن نا، ایویں او کٹھیاں تھیاں پیاں ہوندن، جیڑھیاں بالکل پکیاں والیاں ہوندن، تے انہیں کوں اساں بندے آہدے سئیں، اے اتنے رکھݨ دے کائنی، اتنے انہیں دا اساں سانبھ نہیں کر سڳدے، خیال نہیں کر سڳدے۔ اور ججے والے پاسے اگر تساں وستی کمالا ویندے وے تاں اتھاں بالکل منڈی لڳی پئی ہوندی ہے۔ اتھاں ونکو ونکی دیاں پنڈوں تہاکوں مل سڳدن، اتھاں دیاں کھجیاں تہاکوں مل سڳدن۔ بعض اوقات دوست دوستیں کنوں اتھوں ٻچے وی چا ویندن اور ٻچے گھن ویندن سئیں، اتھاں ونڄ تے پلیندن۔ ٻچے اے نہیں مطلب تساں ککڑیں والے سمجھو پئے، اے او ٻچے ہوندن جیڑھے کھجیاں والے ٻچے ہوندن۔ او ول چا ویندن، اتھاں رہیندن، اور روز دا ہنیں کنوں منگݨ کنوں اے ول اتھاں چنڳیاں تھی ویسن۔ مارکا جیڑھے جیڑھے علاقے دے وچ پنڈوں کوئی نہیں، او وی اتھوں انہاں کنوں ٻچے گھن تے ونڄن، اے چنڳی نسل دے ٻچے گھن ونڄن، تاکہ او جیڑھے اتھاں پنڈوں تھی سڳن، او آپ وی کھاون، اپݨے دوستاں کوں وی کھواون۔ اچھا، بعض اوقات جیویں ہݨ پنڈوں عام تھی ویندن نا، تاں نکے نکے ٻال کیا کریندن، ہک ٻئے کوں پنڈوں مریندے ودے ہوندن، یا ول سئیں پنڈوں کوں ایویں کٹھا کر تے نا، ایویں انہاں دا جوس بݨا ݙیندن۔ نکے ٻال جیڑھے چئی ودے ہوندن نا پنڈوں، اکثر تساں ݙیکھسو کہ دیہات دے وچ نکے نکے ٻال سئیں، کوئی کٹوری ہے، کوئی پلیٹ ہے، ݙو چار پنڈوں چئی ودے ہوسن تے ٹردے پھردے ودے ہوسن، کھمدے ودے ہوسن۔ مارکا اے تہاکوں ہیں سانگے ڳالھ یاد ݙیویم اڄ پنڈوں دے حوالے نال کہ پنڈوں دا عروج ہے۔ جتھاں تساں ویسو، پنڈوں تہاکوں ملسن اور ساوڑ کھجی دا پنڈوں تہاکوں ملسن سئیں۔ لالو کھجی دی ڳالھ نہ کہ انہاں توں ول اے وی بے ایمانی ہوسی۔ لالو والیاں پنڈوں او تہاکوں مل ویسن سئیں۔ اور نکیاں نکیاں پنڈوں ہوندن، ڳیکڑے تھوڑے ہوندن۔ بعض اوقات کہیں پنڈ اچ چھڑا ڳیکڑا ہوندے تے ڳری کوئی نہیں ہوندی، ڳر ہوندی کائنی سئیں۔ انہیں پنڈوں دی اساں تہاکوں یاد کروائی ہے۔ مارکا پنڈوں آپ وی کھاؤ، اپݨے دوستاں کوں وی کھواؤ۔ اور اے ڳالھ جیویں ہݨ ویلھے دی ہے، موسم دی ڳالھ ہے، ہݨ پنڈوں ݙاڈھیاں چنڳیاں لڳدیاں پیاں ہوندن۔ اور پنڈوں تساں کلھے نہیں کھاوݨے، اپݨے دوستاں کوں وی ضرور پٹھݨے سئیں۔ اے سوکھڑیاں ہوندن، اے چیزاں ہوندن سئیں، جنہیں سارے دوستاں کوں نصیب تھیندن۔ اور اتھاں اساں دوستیں کوں ہک ٻئے انہیں دوستاں کوں وی سمجھیندے ڄلوں کہ جیڑھا پنڈوں اڄݨ ایویں ریڑھی تے ونڄ تے کھڑدے ہاں سئیں، کیویں کلو ہن؟ پچھدیں پچھدیں 8 توں 10 پنڈوں سئیں ڳیاں، نڳل ڳیا۔ ول کہیں ٻئے کنے ونڄ کھڑا، ݙو ترے ڈینڈریں دے پنڈوں چا گھدیاں، ہاں سئیں، ایندا ذائقہ کیویں ہے؟ تے اے ساݙا رواج ختم تھیوے، اے ساݙی عادت ختم تھیوے۔ مارکا اے عادت چنڳی کائنی۔ ہا، ہک ڳالھ ہے، بندہ انہیں کنوں پچھ گھنے۔ یا ول ظاہر ہے تساں آکھسو جو ہک پنڈ چکھ گھنوں، انہیں اپݨے پنڈوں ویچݨے ہن، او ضرور تہاکوں ہک پنڈ چا ݙیسی۔ اوندا طریقہ کار اے ہے کہ مارکا اونکوں آکھو اعتبار ہے نا، پنڈوں چنڳے ہن نا، ول جیں ویلے تساں گھن گھنو، ول بھاویں اتھیں پلتھی مار ٻہو تے کلو دا کلو پنڈوں کھا ونڄو۔ ایندے نال کیا تھیندے کہ او جیڑھا مزدور ہے، او متاثر تھیندے۔ جیڑھا پنڈوں، ہݨ مثال طور تے 10 بندے آون، ݙو ݙو پنڈوں چاون، اوندا تاں گھر پورا تھی ڳیا۔ انہیں چیزیں دا اساں خیال کرݨے۔ اور اے اݨ پچھی چیز ہوندی، اور ایندی جے تئیں حقوق العباد ہوندے، جے تئیں پرلا بندہ معاف نہ کریسی۔ اساں کیا کریندے ہیں، چنڳے چوکھے لوگ سئیں، ایویں رکیا، ݙو پنڈوں چا گھن، اسیں چکھدا پیاں۔ اچھا، ولا میں جیڑھا ولساں نا، ولا پنڈوں گھنساں تیں ݙوں۔ اتھائیں کھڑا ہوندیں نا؟ جی سئیں، میں اتھائیں کھڑا ہونداں۔ ونڄیں کتھائیں نہ تاں میں پنڈوں گھنساں تیں ݙوں۔ مارکا اے کوئی کرݨ دی ڳالھ ہے، کوئی سوچݨ دی ڳالھ ہے۔ اور خوشیاں سارے سڄݨاں کوں نصیب ہوون، سارے دوستاں کوں۔ اپݨے دوستاں کوں ݙسینداں ڄلاں مارکا یوٹیوب چینل دے اتے اے میں تہاݙے سانگے روزانہ ہک نویں ویڈیو گھن تے امداں۔ تساں جلدی دے نال ایویں میݙے چینل دے اتے سبسکرائب والا بٹن ہوسی، ہوں کوں ایویں دبیسو، سبسکرائب کر گھنسو۔ اساں تہاݙے حصے آویسوں، تساں ساݙے حصے آویسو۔ سوہݨیاں ڳالھیں، چنڳیاں ڳالھیں ساریاں ہوسن سئیں ہیں یوٹیوب چینل دے اتے۔ ساکوں ݙیسو موکل۔ ہݨ جلدی دے نال تساں پنڈو چا گھنو، دیگڑی بھر گھنو، لوݨ لا گھنو تے ول سویل انشاءاللہ پنڈو ضرور کھاسو۔ ویندے ویندے اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔